радость твоя. Под восточным солнцем добрая душа. Ты с судьбой играл в решку и орла. В жизни сделал ты немало, и поднимем мы бокалы за твои года, за радость, чтоб 100 лет вы жили с мамой. В жизни сделал ты немало, и поднимем мы бокалы за твои года, за радость, чтоб ты с нами был всегда. Будь всегда здоров, мой отец без докторов, без давления, с днем рождения. Будь всегда здоров, мой отец без докторов, без давления, с днем рождения. Твое слово главное у нас в семье. Ты родной в Самарканде и в Москве, а для внуков деда Боря лучший дед. С гордостью он мудрый, им дает совет. В жизни сделал ты немало, и поднимем мы бокалы за твои года, за радость, чтоб 100 лет вы жили с мамой. В жизни сделал ты немало, и поднимем мы бокалы за твои года, за радость, чтоб ты с нами был всегда. Будь всегда здоров, мой отец без докторов. Всегда здоров, мой отец без докторов, без давления. Будь всегда здоров, мой отец без докторов, без давления, с днем рождения. Будь всегда здоров, мой отец без докторов, без давления, с днем рождения. السلام علیکم بیننده‌های عزیز، تماشابینان ما. امروز ما در دهه آهلی در خانواده فرهادمک مهمان هستیم. امروز جشن زادروزی فرهادمک و کرامت خاله را یک جای نشان کرده ایستادیم و امروز تبریکات را از نام فرزندان، شخصا از نام خواهرشان که در مسافرت هستند، از نام فیروزه عمه، از نام فرزندانشان امید اکا، از نام اکرم جان و فراوان اکا که نیز در مسافرت هستند تبریک کرده لحظه ها را هم به شما با هم ببینیم. با ما باشید، ما آغاز میکنیم، رفتیم. پدران عزیز، مهمانان خانواده فرهادمک، همه شما رو با جشن 60 سالگی فرهادمک خوش آمدیدتان میگوییم. برای ما فرهادمک و البته کرامت خاله لازم هستند. حتی فرهادمک رو قرصک بزنیم، تکلیف میکنیم. مرحمت. فرهادمک زاد روز مبارک. روز تولد رو مبارک باد میگوییم. اگر بهمان باشن کرامت خاله هم تکلیف میکنیم. مرحمت. کرامت خاله رو نیست تکلیف میکردیم یا نشون با؟ کرامت خاله زادروز مبارک. فرهادمک برای هر دیاتان جشن 60 سالگی یوبیلی رو مبارک باد میگوییم. دیگه بگید کنی از زمانی که آمدیم با کرامت خاله؟ از نام فرزندان عزیز، از نام جگربندانتان و از نام خواهری که در مسافرت هستند، از نام فیروزه عمه و از نام امید جان، از نام اکرم، از نام پسر عزیزتان فراوانک که در مسافرت هستند شما تبریک میگوییم. همراهی فرزندان و همراهی فیروزه عمه صحبت کردیم. برای یک گپاشوی من هزار رحمت گویید برای کرامت خاله‌تان. فرزندان مرا توی کردند، صاحب بخت کردند، سر و بر شدند. برای اکرم جان من با یک تو مادر شدند. نزدیک به مسافرت برفت، در چشمشان دیده اشک را هم خرسند شدم و هم غمگین شدم که فرزند من علاقه کلان شده است. هزار رحمت رسانید برای چنین حلیمی، برای چنین مهربانی، برای تمامی هستیشان. همیشه همراهی برادر من دمی پیری به دولت پیری را بیدن، صحت سلامت کردند. فرزندان عزیز میگویند ما خرسند هستیم، خوشبخت هستیم که در سر چنین پدر، چنین مادر داریم که تا حال با چنین در سن مبارک 60 سالگی هم یگان بار نشنیدیم از زبانشان که من هلاک شدم، من مانده شدم. گفتگی سخنها را از زبانشان نشنیدیم. در سر ما سایبان باشند، ما فخر میکنیم و خدا با شکر میگوییم که فرزند این خیل پدر و این خیل مادر هستیم. فرمانده که در مسافرت گشتن میگویند از نام من، از نام دادا جانم
حضور پرسید که در روز زادروزشان در 60 سالگی بودنشان یادشان به ایستاده نتونستم. امروز از من دیده برادرم خواهرم خوشبخت است که پدر عزیز رو آغوش کرده، تبریک کرده، بوسه کرده میتواند. در سر ما سایبان باشد. برای پدرجان عزیزی من رسانید که چشمه‌های از محبت نور شرار دارد پدر. سینه مانند آتش شعله‌ور دارد پدر. با نگاهش پی برد از حالت فرزند خود. از همه راز نهان دل خبر دارد پدر. در وجودش ذره نامردمی موجود نیست جز جوانمردی کجا فکری دیگر دارد پدر. بحر اقبال و سعادت در نبرد زندگی از سر جان عزیزی خود گذر دارد پدر. کرامت خانم هر دوی شمایان امسال جشن زادروز داشتید. من از که زادروز شما شده گذشته باشدم همیشه در سر فرزندان مانند گلهای بهاری شکوفا شده گردید. امروز فرزندان شما را میگویند بهشت خاندان ما چشمه خشک نشونده مهر و محبت و صداقت دوست می‌داریم شما. از دستان نازنینشان بایسته کرده می‌خواستیم سفر کنیم به کودکی هایمان. از آن روی پر از نورشان نور می‌بارد. از آن پاره موی سفیدشان آفتاب درخشانی می‌کند. مادر تو شعری بهترینی من، تو عطر یاسمینی من، تو ماه نازنینی من، خدایی در زمینی من. ایا مادر فدایت من، بمیرم من برای تو، نه آید کس بجای تو. همه دنیا نمی ارزد بگردی خاک پای تو. ایا مادر فدایت من. کرامت خانه هزار رحمت میگویم برای چنین تربیت نیک فرزندان که امروز فرزندان انسان‌های اصیل دیهه آهلیک هستند. همیشه از پشت فرزند و نبیره ها حضور و حلاوت دیده گردید. خدا کند که نبیره کیلین ها بیارد و همراهی فرهادمک حاج بابا و حاجیانه شده گردید. و البته با چنین نیت ها از نام فرزندان در روی دنیا از همه کتابی قیمت بهاترین که با نام کتاب قرآن است پیشکش شما میکنیم. زادروز مبارک. مرحبا. مبارک باشد. Улетает время и бегут года. Бурной молодость была своя. Под восточным солнцем добрая душа. Ты судьбой играл в решку и я. گلدسته زیبا داشتیم نبیره ها برای آنجانشان میسپارند. مرحبا. مبارک باشد. مبارک باشد. فرهادمک از دامکش هم مغز شیرین میگیرن نبیره را. از فرزندم شیرین بود از نبیره. با درجه دیرم ها. مبارک باشد. زادروزشان مبارک. و البته در اینجا پرتریتی کلانترین داریم برای پدر مادر پیشکش میکنیم. زادروزشان مبارک باشد. مرحبا. مبارک باشد. و البته شیرینی است برای امروز پدر مادران عزیز. یک جای شیرینی رو میبریم از آن تنوع میکنیم. زادروز مبارک باشد میگوییم. و پیش از شیرینی در دست عروس البته انگشترین طلاست برای مادر عزیز کرامت خاله. مرحمت از نام فرزندان قبول کنید. مبارک باشد. زادروز مبارک. گزارانید خودتان. گوشوارهای طلا برای مادر عزیز مبارک باشد.
کلونی خاندان قطع شرکت تبریک کنیم اکن مرحبا شوکت آمک شما تکلیف میکنیم هر دویتان همراهی معلمه یک جای تبریک کنیم مرحبا بید نزدیکتر کلونی خاندان السلام علیکم بدیان شما نزدیکتر مهمانان عزیز من امروز در هر یک انسان روزی فرامون نشونده و روزی تولدش یعنی برادرم فرخجوش رسول است از این فرصت استفاده بوده من فرخجون برادرم رو روزی تولدش تبریک میکنم و آینده چی آرزوها دارد چی نیتها دارد و نیتش رسد و در سری فرزندان یارجان همه سیاه سلامت باشد سلامت خیلی دیدی کجا پیر شوند من امروز فرزندی فریدون امروز روزی تولد دارم بایم روزی مولی دراز بباشم مولی دراز ریسک فراز و فرزندی نیک شوند دفعات در قسمتی قدر مادر بابای مامان شده گردن رحمت سلامت باشد اکنون شیرین رو بریم تارت را نزدیکتر بیارید مرحمت شیرین رو میبریم از آن تنقل میکنیم مرحمت مبارک باشد سلامت خلا هر دویتان شیرین رو میبریم دراز کنید کارت رو مبارک باشد Чем больше друзей вокруг, тем моложе сердце стук. С днем рождения, успеха, радости, везения, любых желаний, исполнения и миллион ночей и дней. С днем рождения, Жадрис мубарак. любви до головокружения и чумового настроения. И самых преданных друзей. Самых преданных друзей. Телеграммы летят в окно, порой не всегда везло. Не печалься и не жалей, будет много светлых дней. Со свечами большой пирог и шампанское подало. Сколько будет земля кружить, столько будем жить. С днем рождения, успеха, радости. جان خواهرکم دلو جان خواهرکم صندوقچه سیم و زرگران خواهرکم مکرم خاله مرحبا نزدیکتر میستیم السلام علیکم مهمانان عزیز خوش آمدید به درگاه وقتی من امسال اینا زیادشون 60 ساله شدن پیر شدن خوشا پیر شدن چی نوتو نیاتشون باشن نیاتشون برسن اسلام بگم بچه کلان شود و تویاش بینیم اینم باهاش آناش ولی 60 ساله شد 100 ساله شد اینا دیرکتر شود چی نیاتشون باشد جمع عمل باش کنه رحمت سلامت باشن خانم جمالова چرا خود شعر تیار کردید می مرحمت مرحمت کنید السلام علیکم مهمانان گرامی خوش آمدید هر قدم که مانده اید نور دیده تاج سر میگویم از این فرصتی پر قیمت استفاده برده مؤمکن بیمان را با روز شکرانه شان تبریک میکنم و اینها اولا عمری دراز رزق و فراز تنزیتی را میخوام رحمت نبیره ها مرحمت السلام علیکم مهمانان گرامی خوش آمدید به خانه ایما من از فرصتی پرقیمت استفاده برده بابا جان و آنا جانم را با این روز شکرانه اشان تبریک میکنم چو سعدی پیر گردی کم نبینی
چو حافظ شاد باشی غم نبینی چو جامی عاقل و فرخنده باشی چو سینا در دل و در دیده باشی Тебе желаю, дедушка, я долгих-долгих лет, за эти годы, чтобы ты не встретил зла и бед. Тебе мне с днем рождения приятно поздравлять, и только самых лучших с днем рождения тебя. السلام علیکم مهمانانی عزیز من امروز بابا جانم و آنم جانم را با این فرارتی و جستهشان صمیمانه تهنیت ها میگویم برایتان قبل از همه عمری دراز طالعی بلند آرزو ماندم Дедушка родной мой, я тебя люблю, поцелуй крепко, нежно обниму. Ona bor dunyoda yashash boshqacha, onani ta'rifi-yu mehri boshqacha. Kelsa hamki 90-100 yoshgacha, ona bor hayotda yashash boshqacha. Onamiz yashaydi bizlarni o'ylab, tunu kun Xudodan baxtimiz so'rab. Onasiz qolganlar to'ymaydi yig'lab, ona bor hayotda yashash boshqacha. Assalomu alaykum mehmononi aziz, xush omaded ba xonai mo. Mana imroz ro'zi bobojonam va onajonam mebosha. Man onha ro bo avlodamon tabrik mekunam. رحمت سلامت باشید سلامت کنم دختر نازنین هم از نام خود هم از نام دو برادر تبریک میگویم شما را مرحمت السلام علیکم همه یکاتون خوش آمده خونه یکی منبر الهی دادا جانم که بی جانم 100 ساله شوم بعد پیر شوم همه وقت ساق سلامت گردن هیچگاه خسته نشوم این روزای گندام فقط هم خیلی گذره الهی 100 ساله شوه سری ما هم همه وقت ساق سلامت گرده رحمت شما به همه قمه هم به شونده خورونده هیچ کی کم نکده رحمت شما هم با رحمت سلامت باشید اکنون میخواستیم در آخری سخنهای کرامت خاله را شنویم مرحمت کرامت خاله شامده هم یکاتون به درگاه ما الهی سلام صد بدرایان سری ما صاف باشه اون است که باباش بینیشه رحمت سلامت باشد اکنون باشد یک جای با چنین سخنها که اثباتش کردی سر میخونیم جانی من شما با رحمت صد بدره رحمت خدایتی تبریک میکنید مرحمت همه رقص است که تیمی پیدا باشد مرحمت صورت های شیخ میمانیم در جای میرقصیم خورسندی میکنیم فرهاد احمد کرامت خلا زادروز مبارک همیشه خوش و خوشبخت باشید بر صرفی حاجیانی آهریک و سمرقند باز حاجی ها زیاد شرفته نیت میکنیم تشکر مرحمت
Thank you.